دلپدردیں ویل، بلوچستان ءِ ضلع قلات ءَ ٹریفک ویل ءَ چار مردم بیران بوتگ۔ اے ویل ٹرالر ءُ کار گاڑی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ پیش اتکگ۔ پولیس ءِ گوشگ اِنت، بیران بوتگیں غلام فاروق، گل لطیف، سردار محمد ءُ شفیق الرحمان گاڑی ءَ گوں کوئٹہ ءَ روگ ءَ بوتگاں۔ اے نیام ءَ گاڑی ءَ گوں ٹرالر ءَ ڈیک وارتگ۔ واکدار ءِ گوشگ اِنت کہ سک نگیگیں ویلے بوتگ۔ آئی ءِ سبب ءَ گاڑی سرجم ءَ تباہ بوتگ۔ مردم ہما ساعت ءَ بیران بوتگاں، چوشکہ بیران بوتگیں سول اسپتال قلات ءَ برگ بوتگاں۔ بلوچستان ءِ ضلع قلات ءَ ٹریفک ویل ءَ چار مردم بیران بوتگ۔ اے ویل ٹرالر ءُ کار گاڑی نیام ءَ ڈیک ورگ ءِ سبب ءَ پیش اتکگ۔ پولیس ءِ گوشگ اِنت، بیران بوتگیں غلام فاروق، گل لطیف، سردار محمد ءُ شفیق الرحمان گاڑی ءَ گوں کوئٹہ ءَ روگ ءَ بوتگاں۔ اے نیام ءَ گاڑی ءَ گوں ٹرالر ءَ ڈیک وارتگ۔ واکدار ءِ گوشگ اِنت کہ سک نگیگیں ویلے بوتگ۔ آئی ءِ سبب ءَ گاڑی سرجم ءَ تباہ بوتگ۔ مردم ہما ساعت ءَ بیران بوتگاں، چوشکہ بیران بوتگیں سول اسپتال قلات ءَ برگ بوتگاں۔